اے بازارے، اے بازار نامیں ہپت ولی، ہپت ولی ءِ توکا پدا اے شے کہیریانی میتگیں۔ ادا شے مرید و شے مرید ءِ پت پیروک ہمے میتگ ءِ جہمنند بیتگاں۔ ادا ما کائیں شمارا شے مرید ءِ پت ءِ قبر ءَ پیش داریں۔ شے مرید ءِ پت ءِ قبر بزاں کہ شے مبارک ءِ قبر، پدا آئی ءِ پیرک شے محمود ءِ قبر، اے دوئیں ہمدا یک جاگہ آں۔ ایشی توکا ما کائیں ادا۔ اے شے مرید ءِ پت ءِ قبر ایں، بزاں کہ شے مبارک ءِ۔ و پدا اے چپی نیمگا آئی ءِ پیرک ءِ قبر ایں، شے محمود ءِ۔ اے گوشنتی شے محمید گوشنتی۔ شے محمید گوشنتی؟ بلوچی گوشن شے محمید۔ چون اے اردو ما شاہ محمود گوشن۔ شے محمود۔ شے محمود۔ شے محمود۔ ہاں۔ ما گوشنی شے محمید۔ بلوچی لہجہ ما شے محمید۔ جی ہو۔ اچھا کہ واجہ ابیس تو گپ آئے تھے کہ شے مرید ءِ ہما اصل نام کہ بیتا پیر بخش تو گوشگا اصل نام آئی ءِ کہ است پیر بخش بیتا۔ شے مرید ءِ شے مرید ءِ اصل نام پیر بخش پیر بخش بیتگ۔ شے مرید ءِ پس ءِ نام شے مبارک بیتگ۔ جی ہو۔ ما بلوچی گوشی شے مبارک، کل اردو گوشن شے مبارک۔ جی ہو، جی ہو۔ تو اے شے مبارک ءِ اے شے مبارک ءِ قبر ہے۔ اے شے مبارک ءِ پس ءِ شاہ ما بلوچی گوشی شے محمید، ہو۔ اردو ءَ گوشن شے محمود۔ جی ہو۔ اے شاہ شے کہ است محمود ءِ یا شے محمید ءِ قبر ہے۔ اے کہ است شے مرید ءِ پیرک ءِ، آ شے مرید ءِ پس ءِ۔ جی ہو۔ اور اے شے کہ است شجرہ نسب ادا، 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 ادا بیا من ترا نشان دئی۔ اشی، ادا وی لفظ ایشاں ہمے کم علمی کہ ادا لفظ شاہ نوشتہ کنگ۔ شاہ نہ، اے لفظ شے ہے۔ اے بیچار ادا لکھتی ہے، اے پیر شجرہ نسب پیر بخش، پیر بخش شے محمود کہ است، پیر بخش شے مرید نام بیتگ۔ پدا اے کہ است شے مرید براس بیتگ، شے حبیب۔ شے حبیب ءِ رند و پد ہمیشہ ادا نندوخیں شے کلی و میتگ ءِ۔ شے مرید ءَ تو رند و پد نہ بیتگ، آئی ءِ نسل نی شے مرید ءِ۔ اے میتگ ءِ بازار ءِ اے مردم چک چوری کہ استاں، اے شے حبیب ءِ بدریچ ہاں، اے شے حبیب ءِ رند و پدا۔ ہاں۔ اشی گادی نشین استیں شے نیال شاہ، آل شے حبیب ءِ رند۔ شے حبیب کہ استیں، شے مرید ءِ براس بیتگ۔ شے حبیب، شے مرید ءِ پت براس بیتگ۔ براس بیتگ۔ آل کستریں براس بیتگ۔ ادا پدا دوئینانی نام نوشتے آں۔ آؤ، اے شاہ، شاہ لفظ یعنی شاہ محمود، ایشاں شاہ محمید کتا۔ آ، شاہ محمید کتا، بچار۔ ایشاں غلط نوشتہ کتا۔ چون بلوچی ءَ محمید گوشن۔ ہاں۔ محمود ءَ بلوچی ءَ محمید گوشن۔ ہاں۔ مئے زبان ہمے وڑ نا۔ جی ہو۔ ما محمد ءَ محمد گوشی۔ جی ہو۔ تو ادا محمود ءَ محمید گوشی۔ مبارک ءَ مبارک ءَ ما مبارک گوشی۔ ہاں۔ تو ہر کسی وتی ڈائلاگ، وتی لفظ۔ انچوش کہ ایشی ءِ توکا شما دو قبر دیست کہ یکے شے مرید ءِ پت ءِ قبر، بزاں کہ شے مبارک ءِ قبر ءَ، و دومی آئی ءِ پیرک شے محمود ءِ قبر ءَ۔ و دگہ یکے دا واجہ حافظ مارا گوشگا ایں گوں کہ آ اودا ایں شما آئی ءَ کہ گندگا ئے۔ ہاں، تو ایشی زوم کن۔ ہاں، ایشی ما زوم کنیں۔ اے قبر ہے۔ اے قبر شے یوسف ہے۔ شے یوسف ہے۔ ہاں۔ ہاں۔ شے یوسف ہے۔ شے مرید ءِ پس شے مبارک ہے، شے مبارک ءِ پس کہ استیں شے محمود ہے، شے محمود ءِ پس شے یوسف ہے۔ شے یوسف ءِ شے محمود ءِ پت پدا شے یوسف ہے۔ شے یوسف ہے۔ شے یوسف ءِ کہ استیں قبر ہمشی دیم پہ دیم۔ ہو۔ اے شے یوسف ءِ قبر۔ اے بازار پدا شے کہیریانی بازار۔ اے شے کہیریانی ہند جاگہ۔ اے ڈگار و ہند آبادی۔ آ کوہ دیما شما وہ چیزی گوشگا تے؟ ہاں، اودا وہ بیلیں جنگلیں نہ۔ ہاں۔ گسنت و دگہ چشمہ اودا است، ہم اودا کوہ بنا۔